ڪبير صاحب جو محبوب آيو آهي، پرين آيو آهي ۽ سڀئي ماڻهو ملڻ وڃن پيا. ڪبير جو جيڪو پرين آهي لازمي ته گهڻا ماڻهو اتي عاشق هوندا نه. ۽ ڪڏهن ڪو اهڙو زمانو هو، متان اڃا به ڪي اهڙا ماڻهو هجن، جن جي لاء ماڻهو سڪندا هئا، جن کي ڏسڻ جي لاء سڪندا هئا جن کي. ۽ انهن تان ماڻهو سر گهوريندا هئا. ڪبير صاحب جو محبوب آيو آهي، هاڻي ڪبير صاحب فرمائي ٿو ته سي ساجن آيا هم سڻيا، ساجن آيا هم سڻيا، ڪيا لي چلون ساٿ. محبوب آيو آهي پر آئون ڇا کڻي وڃان، مون وٽ ته آهي ڪجهه به ڪونه. هاڻي چئي ٿو ته ٻيو ڪجهه ڪونهي ڪو، سيس اتاري پانء ڌرون. سيس اتاري پانء ڌرون، مجهي ئي بساط. منهنجي وس ۾ اهو آهي، سسي لاهي کڻي محبوب جي پيرن تي رکان، ان کان وڌيڪ ٻي ڪا مون وٽ ڪا ملڪيت آهي ڪانه. اڃا به چوي ٿو، ساجن آيا هم سڻيا، ساجن آيا هم سڻيا، ڪيسي ڀڳت ڪرون. ساجن آيا هم سڻيا، ڪيسي ڀڳت ڪرون، ٿال ڀري سچ موتيا. چي سچن موتين جو ٿال ڀريان. ۽ پوء ڇا ڪريان؟ ٿال ڀري سچ موتيان اوپر نين ڌرون. انهيء جي مٿان جيڪو آهي سو آئون پنهنجون جيڪي اکڙيون جيڪي آهن اهي آئون ان جي مٿان رکي ۽ اهو جيڪو سچن موتين جو جيڪو ٿال آهي اهو ان جي مٿان پنهنجون اکڙيون رکي آئون محبوب کي پيش ڪيان. ڪمال جو رومانس به آهي، ڪمال جي قرباني به آهي، ڪمال جي محبت به آهي، ڪمال جو عشق به آهي. ساجن آيا هم سڻيا، ساجن آيا هم سڻيا، ڪيا لي چلون ساٿ. سيس اتاري، سيس اتاري پانء ڌرون مجهي اي بساط. ساجن آيا هم سڻيا، ڪيسي ڀڳت ڪرون. ٿال ڀري سچ موتيا، اوپر نين ڌرون. سجن آيا هم سڻيا، ڪيا لي چلون ساٿ.